Miller. Tauber. او خاوتي، قبل ما نبداو الفيديو كاين واحد الاعلان، اعلان بسيط، واحد الاعلان صغير برك، هذا ما نطولش عليكم. Bon، اني درت مشروع جديد واللي هو بيع الزبدة الفرعونيه، هكا سميتها انا. ايه ايه مارغرينا، صلصة شحال بنينة، ايه ايه مارغرينا. ماذا بيكم ما تضحكوش عليا، خاطش الفقر ماشي عيب. كان شهر شفتو، الفقر ماشي عيب، راني نخدم خوتي، ماذا بيكم ما تضحكوش عليا. المهم اللي حاب يشري يتواصل معايا في الانستا، مرحبا بكم ونتهلا فيكم، اسعار في متناول. Bon خاوتي، والتوصيل 69 ولاية بالهليكوبتر، خاطش عندنا هليكوبتر تاع واحد السيد. المهم let's go. Bon l'équipe، كيما شفتو البارح واحد المراهق الكذاب حط فيديو فيه ساعة، وانا من قبل قلت لكم باللي ما نردش عليه، وراكم عارفيني باللي ما نردش عليه. بصح شفت واحد الحاجة كشغل bizarre، كي شفتها جاب واحد العباد هي بين يومين نربيهم تربية تاع صح صح، كيف هم يخافوا منه وانا ما يخافوش مني. وقبل ما نبداو باينة ما تنساش abonner و j'aime وتعليق و let's go. خوتي السلام عليكم. خوتي السلام عليكم، وش بك مزير روحك سي محمد؟ عليكم، على بالي بلي طولتها هذه 5 ايام عاود باش نحط الفيديو. You're the one I need tonight. No call. يا خو شوف، باش نفهمك واحد الحاجة دقيقة، يا الكلب اللي تهدر بزاف، باش نفهمك دقيقة واحد الحاجة تفهمها برك، هذا مكان. شوف، باش كدير فيديو فيه ساعة ياك، انت واش راك حاسب الناس؟ راك حاسب الناس كامل فارغة شغل كيفك تشوف فيديو؟ كي دير فيديو فيه ساعة بين يفهم برك شكون اللي يقدر يكمله، ولا واحد يكمله، نسبة قليلة، 10 بالك، 10 اللي يكملوا الفيديو فيه ساعة، parce que انت راك حاسب الناس فارغة شغل كيفك، والناس كاع ماهاش فارغة شغل. شوفني انا، شوف انا نحط فيديو فيه 30، يمكن كثر، نحط فيه هكا شوي نزيد برك، هذا ما كان. يتفرجوه normalement يكملوه عادي ويروح، ماشي كيفك اللي فارغ. حبيبنا تالي زدت شقيت له حسب ما صراو بزاف صوالح. Yep جماعة، كما سمعتوا قال لكم باللي شقيت له، oui عنده الصح شقالي، oui شقالي ثلاث خطرات ولا، وكاين فيديو باللي شقالي، دوك نحط عليكم انا بلا ما يحط. هليكوبتر هليكوبتر، باراكوفر باراكوفر. كيما كاين ضيوف الشرف في هذا الفيديو. توضيح، ضيوف شرف بلا شرف، ودوك تفهموا في هذا الفيديو، دوك تعرفوهم ونكملوا معاه. قلت لها نخطفك ويا رب كيما وقع عليها، وين يجيبوا les captures تاع نوبارا ال fake chat هادوك، يا نيك زبي نيك زبي، جيبوا لي صحة هكا جيبوا. بن عمي عبد كي داير كنم يزح، يروح عند البنات يحلب يحلب يحلب، يلحس ليهم رجليهم، يدلق، يقول لهم نبكي كلش، وكي يحكموا ب capture ولا يخسر عليهم زوج كلمات fake chat. يا ربك، دوك هذا بنادم سما قاعد تصور fake chat، نكل السلام كلام fake chat fake chat fake chat، يا رب. المهم ما نعيش راسي معاك، شوف الفيديوهات هادو راهم يتفرجوا فيهم الناس اللي راهم عرفتها باللي صح، اللي جبدوها قاع هم عارفينها صح، هم يضحكوا عليك ويشوفوا فيك انت تقول fake chat، هم يضحكوا عليك. تغير قسما بالله، مسكين عايش للناس، لا غالب. قدام ولا ماشي قدام حبيبي، انا عارف جيب لي عفسه كاينه قابلني بها ولا روح نيكمك تكون كاينه تما واه نستعرف، بصح انا ما عندكش عفسه. بلا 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 بلا، نباح كثير بزاف. خطرة خطرة باش نقول لكم، خطرة حكمه في الديسكورد كان يبكي، كان يبكي البنت ياك، ودارت له record منه وحطاته، وانا شايفة قديمة عندها هكا واحد، لا غير العام اللي فات تقريبا، وغير العام اللي فات. ال record ما عنديش مالي ما نهدرش. المهم واش قال لهم؟ قال لهم هذه AI، هذه الذكاء الاصطناعي، تما كان يقول، ما كانش يقول AI. والسيد موراه كما دي التصويره حطها، والسيد باينة باللي AI، وحده يقول لهم باللي ماشي AI. يا ربك مع من رانا عايشين. وهذه العفسة فكرتني في واحد الفيديو كنت نتفرج، دقيقة نجيبها لكم. أطلقت الجمعية الملكية للصحة العامة على انستغرام لقب أسوأ تطبيق للصحة العقلية بالأخص للمراهقين، وذكرت في تقريرها أنه الشباب بعمر صغير بس يبدأوا يشوف أنه بعض موظفين انستغرام الأوائل بدأوا يلاحظوا جنون الناس باستخدام تطبيقات خارجية لتعديل بياض أسنانهم أو مشان يجعلوا نفسهم أنحف، اللي أدى لمشكلات جديدة تتعلق بالقلق بسبب المقارنات الزائفة. سمعت يا المراهق؟ درك اني بينت لك باللي انت مراهق وبينت لك كل شيء، واش نزيدك درك؟ ما عندي واش نزيدك. مبرومك. كمية النفاق والكذب اللي في هاد البنادم jamais شفتها. هادي شحال كان هاد البنت يقول لها انت قحبة وزبي منا ويطيح لها وما على باليش، ودروك ولات ما شاء الله. يا اخو حبس الكذب، طفلة ما نعرفها ما تعرفني ما تعرفش تعطي. فيك jamais شفتها في بنادم قاسما بالله. وزيد شاه جايب capture مخدومة نيك الزبي كاع. السما راك تقولها مخدومة ياك. معليش معليش، نقولوا احنا مش والو. بسم الله، نشوف الفوطة الزوجة كيفاش جاتك الجامعة، كذبت وحش lycée، الله يبارك عرف. عييت ما نستوعب درجة الغباء اللي راك واصل لها، ما قديش قلت انا توحشت ال lycée ماشي اني نقرا في ال lycée. كيف رديتني نقرا في ال lycée؟ مقود هذا، على بالك انت مريض. Ankara yaklaşık geliyor. Yukarı doğru yavaş yaptık. يا اخو شوف، ترجعت تهدر هكا هكا حتى فضحت روحك، حتى وحدك فضحت روحك. قلت باللي فيك شاط ياك، ومن بعديها دركا راك تقول باللي استوعب درجة الغباء اللي راك واصل لها، ما قديش قلت انا توحشت ال lycée ماشي اني نقرا في ال lycée. كيف رديتني نقرا في ال lycée؟ مقود هذا، على بالك انت مريض. معليش معليش زكي، ما كانش الغبي اللي كيفك، فضحت روحك بروحك. تراك طايح من كثريت اللي ما قديت راك منتحل شخصيتي زعما باش تشوه لي شخصية سمعتي. هذا ش تعرف دير. قال لكم باللي منتحل شخصية نتاعها باش نطيح له من كرامته ولا. déjà انا نهار الاول باش تعرفت انا وياك جيت محرشوا بي في live. انا باش كاع شاهد الاسم خرايس طوحه الزبي. امك خريصتها هذا وين تفكرتها. وهنا قال لي ما تعرفش تكتب ولا مش عارف، وانا نكتبهم هاك، انا فيجيتو نقولها فيجيتو، وما كان اخطاء املائيه لي والو، كاين الصوت تاع بان شكون fanboy شكون النقش في هاد اللقطة، على بالكم مالك توحوح، راه بان شكون fanboy الزبي. احي احي. شوفوا كيما هو قبض، كنت نقرا في الكتبة نتاعه، ايوا قبض لقطة كي قريت هكا قبض قاعد يعاود فيها قاعد يعاود فيها. انا ما نحكمش لقطة ياك، انا نجيب لك اعتراف انت تعترف به بصوتك وكلش، انت تعترف وحدك. ال live تاعي انا نقش. حنا تغيضنا وما على باليش وانت خاطيك وحنا هما المور يا ودي قارا نوريكم موراه. او يا جماعة ربي يجيب لي واحد السيد وراني نرجف، راني خايف واحد السيد غادي يفضحني، يعني نرجف ما قدرت. بطبيعة الحال اخبار قمامة النعامة معاكم دايما. اسمعني يا ولد بسكرة ولا مش عارف كاع منين انت، يا اسمعني مليح مليح. قلت لك باللي انا في تلمسان طيتك كلش، صورت لك ريقل ما حبيتش تقبلها، ما بقاتش راك تانك تتسكن في تلمسان، لا بها ما تقدرش تنمر على الولاية اللي راك عايش فيها، هي الكعبة يا رباني تغيظ. بصح معليش خليك كمل كمل، قعد تهدر في النعامه كمل. اليوم عندنا قمامة من نعامة جديدة سموه مؤسس طانجيرو، مطزز طانجي اخوتي، مطزز عذرا. هذا راه طيح انك شغل امام ما يحلبش وما على بالي. خليكم مع اخر المستجدات اللي جابها لنا المراسل ابراهيم. صافي روح قود ماكش تخوف، كمل كمل زاك. تفضلوا شوفوا. فيك شاط فيك شاط، تحسبني كيف كنقول فيك شاط الخوت، قسما بالله على هادو الميساجات كيما راهم. السيد اللي راه قاعد يهدر معايا ولد وسميته حما ونعرفه كلش، ولد ما عندهوش راه ينيك فمه وصاحبي كلش. وهادو اصلا هادو الميساجات 2000 شحال يا ربي، 2023 ولا 24 مسحاسي. bon ال capture الزوجة على كيندي، bon نعيط لها درك. bon كيندي نسقسيك على هادو les captures، هادو ال capture وقتاش؟ كيما راكم تشوفوا الخوت كنت طيح ليها بس كنت ضاربة مع صاحبي، ومن بعدها تزامن وطلبت منها السماح. هي في الوقت اللي كي كنت نطيح لها بس كنت مضاربة مع صاحبي، كان واحد كان فيجيتو حميد المدافع، كان الحلاب، كان يظل يمشي يلحس ليها وكلش وما داتهاش فيه، لا غالب كي ما داتهاش فيه. وكاع ماشي تانك نصهم نيكا كانوا يلاحسون وما كانش تحلبهم، كانوا مكبوتين وما كانش قاعد دايتها فيهم. تفرينا تسامحنا وكلش وما كان حتى مشكل، والسيد مش عارف علاه يجبد عليه. وريبونديت على هذه التصويره هايك، ريبونديت عليها من قبل. معليش حميدة مودة في دقيقة نخلي لك واحد ال message من عندها هي، وماذا بيك ما تعاودش تجبد الطفلة، ماشي انا اللي نقول لك، هي اللي تقول لك. وانت زامل ما حبيتش تخطي هذه العفسة، ما حبيتش درك نجيبها لك كاع هي تهدرها لك في وجهك ولي تلقاها. بسم الله. اول سؤال كيندي، واش هو المشكل حتى ولا يحط عليك هادو الهضرة القديمة اللي كانت بيني؟ واش هو المشكل حتى ولا يحطهم؟ ما عندوش مشكل معايا، هذا هو المشكل. المشكل هو ما عندوش مشكل معايا. اختار الاخرى باش نبعد عليه، ومن بعد المشاكل بلوكيتو parce que قلقني، طلع لي الزبل بلوكيتو. ايا موراها بشوية جاتني هذيك يا ربي هذيك best friend تاعو ولا صبري هنا دقيقة نصحح لك، ماشي best friend تاعو، البوالة ديك البوالة. دقيقة نعطيكم كاع بالدليل باش ما تقولوش باللي تانجيرو يكذب ولا، نعطيكم الدليل ها. مسكين مسكين في الدورة الشهرية في طبوني وانت هذا. خلينا من الهضرة تاع في الدورة الشهرية في كذا ومنها، سمعتو في التواليت تبول وتهضر معايا، هذا المشكل ها رباني. باش يقول لها هو جاتني قالت لي او نتلاقاو ونجيك الباب الواد ونتلاقاو ونجي نضربو ما باليش. قلت لها وين راكي؟ قسنيتها السمانه ما جاتش. قلت لها وين راكي؟ قلت لي déjà ما نجيكش déjà. قلت لها او يا قيو خوافه ما باليش، كنت نضحك وبلوكيتها. واش بك تقتلو على جال هادي؟ ما كوي ديفوندي على البنات بزاف tellement نسوانجي، ماشي نسوانجي، طفله يحتسب معانا، sorry بصح يحتسب نحسبوه معانا ماشي معاكم. يا خويا روح حوس على كرامة روحك، غسلتك حتى غسلة غير باللعم وتهدر. المهم كيندي واش تزيدينا؟ ولدي هذا فارغ شغل في حياته، ما طلق حتى عبد، ما طلق حتى عبد، حسب روحو قشيحة ولا كيفاه. bon سقسي كان يجيك زعما رد من عندها كيما هكا، كي عارفة تاع بهلول ومنا، واش ديري؟ انا ما نعرف ال compte تاعو تاع يوتيوب، ما ندخل يوتيوب ما والو. واش بيه هذا زعما؟ وشنو زعما حيطلع بهاد les vidéos ولا كيفاه؟ والله رزنا محتوى شتو في حياتي capable يشكو به normal. bon صحيت على هذه التصريحات وكلش. bon جماعة شفتوا بعينكم طفلة خاطئة منا غير يجبد فيها ولد القحبة بلا سبة، منش عارف كاع علاه، منش عارف كاع علاه قاعد يجبد. المهم انا جينا فرينا وريقنا الحية، ولا نمشو الخطوة التالية. يا خويا المؤسس نقول لك شو ديال الاولى انا ما ما تقل بزاف براهم يا خو. المهم زكي واش درت مني كيف عطية هذيك الشخصية اللي دايرة كنو يدير لها فوتو مليحة ولا قوت. ريقل انا دوك الريقلك براهم عليا، انا الريقلك فوتو شابة مكاش كيفها. édition خرات تقدم لكم 8. روحي مقودة روحي مقودة وابني عمي، روحي مقودة وروحي معوجة هاتناك هاتناك ابني عمي، روحي مرولة روحي مقودة ورهتناك ورهتناك ابني عمي، خلوني نبكي وخلوني نشكي ورهتناك. انا هي روحي معاك ما نصدع راسي معاك صاي تحب تحط فضايحي حط فايز، انا شغل زعما نحط فضايحك normal، انا تانيك عندي. شوف خويا ابراهيم تبعو بالله نفهمك واحد الحاجة، على بالي باللي خرجت من القراية باش تلاها مع صحابك، باش تلاها مع زاكي ومن هيكا، راهم قاعدين يحرشوا بيك، على بالي بيها هادي ما كاش مشكل. بصح روح جيب ستيلو ورقة وراح نعلمك الفضايح كيفاش. شوف الفضايح انا دوك في التالي قاع نجيب كاع الفضايح اللي راكم تهضروا عليهم نحطهم حاجة ماكم قابضينها. انا دوك نوريك الفضايح تاع الصح كيفاش يجوا دايرين. دقيقة شوف. الو oui بسمة، لعبالي بلي عيط لك في الليل ومنا كي هكذا سمحينا، خاصنا برك الملف تاع الفرعون. vrai ما نسواش و vrai رخيص. تزيديش تهضري معايا، صاي بسمة، كل واحد في طريقنا. هيا تهلاي في روحك. وفيجيتو عنده شغل كاع الناس عندهم، شغل كاع الناس راهم يحطوا فضايحك. يا الفرعون، شوف تبعوا بالله باش تقول بلي الناس قاع يحطوا، واحد ما يحط عليا، ما كنت واحد من غير هاد السيد اني حاوي بلا ما نقول اسماكم عارفين شكون ياك. وزيد قلت لي فضايح منه ما عنديش، دوك نوريك بلي ما عندي. شوف نجيبو ورقة خاوية ياك، نديرو الاولى كاع راك تقول بلي فضايح منا، نديرو الاولى نتاع حمة ولد ما تحسبلكش ياك، هذه الاولى. الزوجة مش عارف تاع من يا ربي، تاع كيندي، كنت نطيح ليها وطلبت منها السماح، حتى ما تحسبتلكش، ما تحسبش. نقول لك على parce que على parce que نتوما منقاش داك كي كانوا متضارب معاه passager الوحيد اللي وقفت معاه هو انا، غير بلعوا فهمكم نتوما كنتو تحلبوا. دوك نحط لك نتاعك، نزيد نجيب لك تانك الاخرى قاعدة تاع اميرة، اميرة دوك نجيبها من بعد، قاعدة تهدر هي بروحها. وزيد وين التصويره ديك تاع ال cagoule اللي كنت دايرها وقلتو من slip ولا مش عارف، المهم قعدتو تنيكو فصاي. اول حاجه يا الغبي، ديك درتها بالعاني وما تبانش، ما تدخلش لل memes، impossible تدخل، كيف تدخل مش باين فيها، لا باين فيها غير عينيا برك. وبالزياده صاحبك المراهق مكحلها، دوك نوريك باللي مكحلها، دوك نبين لك. bon كنت تشوف الحيط اللي ورايا تلقاه ابيض، وبكرا مكحلها راه يبان باللي كذا ومنا. وكانت تزيد تركز شوية تلقاه دايرني في جهنم، هو الشرك بالله هذا، يعني راك تشرك بالله، ربي هو اللي يدخل الجنة ويدخل النار، هو واحد دايرني كشغل في جهنم، ولا شرك بالله، هو الشرك بالله كمان باللي ما يتغفرش. انا نعيي روحي فاهم شو المسألة تاع انا ما عنديش حياة ومنا. خويا بيني وبينك، خويا بيني وبينك، شكون ما عندوش حياة انا؟ oui انت باينة، كيف بتقنع باللي ما انا اللي ما عنديش حياة؟ شوف تحياتك complet، خرجت من القراية، خرجت، انا نقول لك لا خرجت باش تلاقى معاهم وهام يحرشوا بيك، لو راك داخلها les séries وتكفت و Squid Game، Squid Game والذرية الصغار، انني عارفك ما كنت راك تعرف ياك. زيد راك تقول باللي عليا انا ما عنديش حياة، احسب معايا، شوف نهار الحد مبكر يولد القحب، مبكر 6 باش نصلي، ومن بعد من حتى 12 باش نرجع للدار، باش نرجع كي نرجع تكون 12:30، ومن بعد ندخل 1:30، ومن بعد كي نخرج 5:30، هاي هاني خرجت 5:30، و5:30 6 7 هذيك تاك باش تريح منا باش غير تقرا، بعد تولي 8 9 تصلي وترقد وغدوة تبكر، وهي ماشية. شكون اللي ما عندهاش حياة درك؟ كي تهضروا معايا هضروا معايا بالمنطقية، ما جي تبدوش تنيكو فماتكم. انا ندخل في تيك توك فيد الاخر واش اسمه يوتيوب وندير لك فيديو نص ساعة ولا منا. بصح لك تحكي على زكي، يحكي عليا انا، وش دخل زكي؟ باكي لازيلها في وجهه، يحكي على في وجهه، يقولها فيديو فيه عليا، يقولها فيديو فيه نص ساعة ياك. ايوه صاحبي عمل لك فيديو في ساعة. نعاود نقولها لكم، كي تبغوا تحكوا عرفوا واش تحكوا، حكوا بالمنطق. انا شغل انا ما قعدتش انا ندير لك فيديوهات ومنا، انا نحط تصاورك direct نخلي الناس يضحكوا. نحط تصاورك يضحكوا عليك، بصح ما كانش ما عندكمش كيف تحط، ما عندك حتى حاجة عليا. ويا الفرعون ماشي معناها متصورش ولا شي عفسة، عندي compte، عندي في compte في صحابي كلش نحط تصاوري normal ومنا، وكونتات هادو نديرهم تمنيك بيك بالعباد اللي كيفك والاخرين. من بعد راك عارف باللي العام الجاي عندي باك منا ونجبدها ومنا وكاع نجبدها، انا ماشي كيفك نقعد هنا في التيك توك ومنا. انت تقعد في التيك توك زيك عارفها بروحك، تقعد في التيك توك كان نحط لك هادو الفيديوهات هذه يبقى لك ذكرى، يبقى لك ذكرى، يبقى لك عقدة في حياتك. شايف كيفاه؟ انا من بعدها تحطهم ولا ما تحط، كي يحط عليا كي راه هذا السيد اللي قاعد يهدر، كي يحط عليا شكون اللي يشوفهم، شكون اللي يضر يشوفوهم وحدين، ومن بعدها كي نكبر ننساهم وينساوني. مالك حمار كعبة، بصح هذا الفيديو يبقى لك طول حياتك. زيد انا كيفي live فتحت وجهي كي مرة حطيت هذيك، كي مرة ما درت فلتر ما والو normal، وداروا لي فلتر باش يولي كحال. بصح انتم عندكم العكس، انتم تحطوا تصاويركم تغمسوا فيها بالفلتر حتى رديت روحك زبدة. شوفوا معايا يا اخو، حبيت ترد روحك ابيض بالسيف حتى وليت زبدة، بصح معليش انا رديتك فرعون. على حياتك، حوس على حاجة ديرها في حياتك. صاي اختك من تيك توك من انا عاض. يقول لي اختك من تيك توك وانا jamais فتحت live، بالك فتحت خطرت في حياتي. عظيم ما كاينه. شوف ابراهيم، ما غاديش تشوف العظيم، عظيم هذه ما غاديش تشوفها، غادي تشوف جنون العظمة يا ولد القحبه. شوف العزيز، اني عارفها بلي داقت لكم كاينه كي طالعه على الفرشة اللي حليتوها وحشمتونا بها، اني عارف يا الجندي المطيع. المهم هذه الحاجة تاع كاينه منها فتها كاع هادو التيمات ومنا فتناهم. الزبي كبرني كم شرا عندك 19 سنة قاعد تجبد لي في حاجة تاع ذراري. او رباني يا رباني، مازالهم عاد يتخيلوا في التيمات والاخرين. انا نموت صايش ما عندكم ما. شوف ربي عندك العام الجاي الباك منا، كون شوي intelligent خويا، مالك يا شوفوا خوتي هذا ودي راح نكم واكل. المهم الخوت، قالهم الزاكي راه يقول لهم كشغل انا يجيب الناس، الناس هما اللي يجوا عندي يهضروا هكا راه يقول يا. المهم الخوت وصلنا لنهاية الفيديو. كما قلت لكم جماعة اليوتيوب ما نسيتكمش، باينة باللي كي ريقل الفيديو ونحطها كاع في اليوتيوب هو. المهم المراهقين هادو لازم نربيهم التربية تاع الصح. ودرك نروح نقرا ومن بعدها نولو ندير لكم partie 3. Bon الخوت نسيت واحد الحاجة، كما شفتوا ابراهيم ضغط عليه حتى باش هدر ديك الهضرة، يعني هذيك الهضرة كامل شهادة كاذبة لا تعتبر. المهم واش نقول لك ابراهيم، اذا صح انت، اذا صح اذا كنت راجل يمك جابتك راجل ولا مش عارف، المهم اذا المرجلية جرب حط عليا برك حاجة صغيرة في التيك توك، اي حية حطهم حياة تمتم، خليني غير نشوفها اي حية. اذا انت صح راجل ديرها وني نتسنى في التحدي نتاعك. وزاكي لعبالي بلي هذه الحاجة كنت تسنى فيها باش تشوفها، يعني جبتهم باش يهضروا، جبتهم دراع باش يهضروا باش نرد عليهم. عارفني باللي نرد عليهم رد مقود. جيجي عليك، تستاهل نقطة ليك. صح بينت لي عندك، صح بينت لي يخافوا منك وانا ما يخافوش مني. كي داير هادي ما تدخلش للراس. Bouger, bouger jusqu'à le bon cadence. Sur la dancehall, si toi tu aimes la